هاڻ وري ٻي ڳالهه سوچين ٿا ڀئي ماڻهو ڪم ته ڪندو آهي پر چوندو آهي مون کي ان جو هي ڦل ملي، مون کي هينئر هيئن ٿئي، مون کي هينئر هيئن ٿئي. ماڻهو خالي هڪڙي سوئيء جيترو دان ڪندو آهي. اير نڪي چوري ڪري، ڪري سوئي ڪو دان، اونچي چڙهه ڪر ديکي، ڪب آوي ويمان. تر دان ڪندو آهي، چيائين مان هيڏو دان ڪيو آهي، هيڏو پڃ ڪيو آهي، هاڻ ته منهنجي لاء سرڳ ۾ ضرور جاء ٺهي ويندي. اري پاپ ڪيئي، او سٺا ڪرم ڪيئي، پر هڪ اڇا رکيئي. ٻيو وري اڀمان ڪيئي، ڦل نه ملي. سٺا ڪرم ته ڪيئي، پر اڇا به ڪيئي ۽ اڀمان به ڪيئي. پاڻ کي جتائين به ته مان هيئن ڪيو آهي، مان هيئن ڪيو آهي، مان هيئن ڪيو آهي، ته ڦل سڄو پاپ پڃ هت هوت هي نج مک ڪرت بکان. پاپ ڪهو پڃ نه ڪهو جي تم چاهو ڪليان. سائين ٽيئونرام صاحب پنهنجي واڻيء ۾ لکيو آهي، هيء واڻي گرنٿن جي آهي، ويدن جي آهي، ان ۾ ڪوئي ڦير واري ڳالهه ڪونهي. چيائين ڀائي جيڪي وات سان چوندا آهيو ته وات ۾ اگني ديوتا رهندو آهي، ڇا چيم؟ جي هٿن جو اندر ديوتا آهي، اکين جو سوريه ديوتا آهي، ڪنن جو ڀائي دڪپال ديوتا آهي. ائين هر ڪنهن شرير ۽ اندرين جا ديوتائون آهن، تيئن ڀائي. وات جو ديوتا ڪير آهي؟ مک جو ديوتا اگني. اگنيء ۾ جيڪي وجهبو آهي سو ڀسم ٿي ويندو. ته هاڻ وات ۾ جيڪا ڳالهه توهان جي اچي، سمجهو توهان ڪنهن سان ڀلائي ڪئي، وات سان چيو ته اها پوري ٿي وئي. پر سمجهو انهيء جڳهه تي توهان ابتو ڪيو، معنيٰ ڪيئن؟ توهان ڪنهن سان برائي ڪئي، چيو يار مان هن سان برائي ڪئي آهي، منهنجو به هاڻي خبر ناهي ڇا ٿيو، مون ويچاري سان ڏاڍو خراب هليو آهي، هيئن ڪيو آهي، ته ان جو پاپ به اهو گهٽجي ويندو. پاپ پڃ هت هوت هين معنيٰ ختم ٿيندا آهن، نج مک ڪر ته بخان. ڪوئي سائين جن وري سائين سڌي ڳالهه ٻڌائي، او ڀئي ڪنهن ماتا رکي گيارس، گيارس رکي هاڻ ڪير پڇيس ڪونه ٿو، چيائين نه اڄ مون گيارس رکي آهي، مون کي ڪجهه کائڻو ڪونهي. هاڻ توکان ڪير پڇي ٿو يا نه کا ته نه کا. چئي ڇو ٿي ٻڌائي ته مون گيارس رکي آهي، مون هيئن ڪيو آهي، مون هونئن ڪيو آهي. ته تر ماڻهو ڪم ڪندو آهي، هوڪو گهڻو ڏيندو آهي. ڪوئي ٿورو دان ڪندو آهي، پڃ ڪندو آهي، ڪٿي کوٽي ڳالهه ٻڌايان، ڀئي آشرم ۾ ڪٿي چوندا ڪمرو ٺاهي منهنجو نالو لک، اهو پٿر هڻ منهنجي ڪمري تي، نه ڪمري تي نه مون کي مٿي ۾ هڻ، خراب اکر ٿو چوان، ائين لڳل به هوندا آهن، پر چوڻ جو مطلب ماڻهو هوڪو گهڻو ڏيندو آهي، ڪم گهٽ ڪندو آهي. ته هوڪو ڏيڻ سان ڇا ٿيندو، جيڪو ان ڪم ڪيو نه اهو اجايو ويو هلي. اڀمان ڪيائين ته ڪم اجايو ويو هلي. ڪنهن کي جتايائين، پاڻ پڏايائين، ڪنهن کي ٻڌايائين ته ان جو ڪم اهو ويندو هلي. ته جيڪر خراب ڪم ڪجي ته ڀلي ٻڌائجي ۽ سٺو ڪم ڪجي ته نه ٻڌائجي. پر اسان اونڌو ڪندا آهيون. سٺو ڪم ڪندا آهيون ته ٻڌائيندا آهيون، خراب ڪم ته وري ڪنهن کي چئبو آهي يا ڪير ٻڌائيندو ئي ڪونهي. ٻڌائڻ يا نه ٻڌائڻ جي ڳالهه ڪونهي پر سمجهڻ جي اسان کي پاڻ ۾ ڄاڻ هئڻ گهرجي ته هي ڪرم جي ڄاڻ ڪرم سڪامي سي سک سمپت ڪيرت جڳ ۾ هوئي.